زبردست پائيدار جوڙي آهي هنن ٻنهين جي. ايڏي پائيدار آهي، باٽا جا بوٽ ڳري ويندا آهن، هي اڃا تائين هلن ٿا. نه نه توسان گڏ جوگر به اڃا هلي ٿو. سائين پپو توکي مان ڳالهه ٻڌايان طاهر ڀائي هي سهراب رات جو ڪلهه مونکي ٻي بجي فون ڪئي مون کي چيائين ته چاچا ڳالهه ٻڌ، ڪاٿي آن؟ مان چيومانس مان گهر آن. چيائين ته مان خير ته آهي؟ چيائين ها منهنجي گهر واري جي طبيعت خراب ٿي پئي آهي. مان پوء حڪم ڪر پئسو کپئي پائي حڪم ڪر. چيائين نه نه مون کي مون کي جلدي ٻڌاء ته ميڪڊونلڊ ڪاٿي آ؟ مان چيومانس ميڪڊونلڊ ٻي بجي ڇا ڪندين؟ چيائين يار اتي لکيل هوندو آهي نه هوم ڊليوري فري. آئون ايڏو هاڻي ته پاڻ ۾ ويٺا آهيون دوست به آهي ايڏو تاڙو ماڻهو آ. ليڊيز جي حوالي سان ايڏو تاڙو ماڻهو آ جو پنهنجي فيملي سان به گڏ ويندو نه پر جيڪڏهن ٻئي هنڌ ڪا حسن پرست عورت گذرندي نه پاڻ ته ڏسندو پنهنجي وائيف کي به ڏسندو ڏيکاريندو هو ڏس جمن جي ماء توبه نعوذ بالله ڊريسنگ ڪين ٿي ڪري. هي توهان وارو چاچو جيڪو آ سو ايڏو ماشاءالله معصوم ۽ سادو ماڻهو آ هڪ دفعو رات جو مونکي نئين سم ورتائين رات جو فون ڪيائين مونکي. مان چيومانس هيلو، چي ادا مس ڪال ايندي ته مان اٽينڊ نه ڪجان. سادو ماڻهو آهي، معصوم ماڻهو آهي، معنيٰ اهي اهي ماڻهو آهن عيد عيد تي جيڪو آهي نه اهي قلفي کائيندا آهن. اها حقيقت اٿئي، مان هڪڙي دفعي بوتل به پيان. بوتل به پيان ريگيولر بوتل پيان پوء مون کي چيائين ڏي يار هل مٺي هوندي. مان هن کي ڏٺو مان چيو مٺي هوندي معنيٰ؟ چيائين اسان به پروگرام ٺاهيو آهي جمعي واري ڏينهن اسان ئي پيئنداسين. هڪ دفعو مان قلفي پيو کاوان چيائين تيلي نه اڇلائجانء مان چيومانس ڇو؟ چيائين اڳٺ وجهڻي ٺاهڻي آهي. هن ويچاري شادي ڪئي. شادي جو ڪيائين ته خير سان هن کي ٻه جاڙا ٻار ڄميا. ڏاڍي خوشيء جي ڳالهه آ. زال کي چيائين ڳالهه ته ٻڌ، منهنجو ڪهڙو آ؟ اڇا کلڻو هيو سائين تي. نه اهو ته ٺيڪ آ پر هڪڙو واقعو مون کي ياد آ، جيئن سهراب سومري نئين نئين شادي ڪئي. نئين نئين شادي ڪرڻ لاء بڪ اسٽور جي دڪان تي ويو. اتي وڃي انهن کي چيائين ته اهڙو ڪو ڪتاب آهي توهان وٽ؟ جنهن تي لکيل هجي ته شوهر گهر ڪا مالڪ هوتا هي ته دڪاندار ڏسي ڪري چيس ادا اهي لطيفن جون چوپڙيون برسات ۾ نٿيون سڙن. ها سهراب ياد آ نه؟ جي جي بلڪل گڏ ئي هلياسين وٺڻ. باقي سهراب هڪڙي ڳالهه ٻڌاء هيء ڇوڪري جيڪي آ ماشاءالله سهڻي سيبتي آ. پهريون دفعو هن پپوء کي سيٽ تي مان ٻوهاري ڏيندي ڏٺو آ. سوير آيو آ ڇوڪري کي شڪر ڪري جو سيٽ تي ٻوهاري ڏني اٿئي. ها. نه ته ڪو وقت اهڙو به اچي ها جو گهر جي ٻوهاري ڏيڻي پوي. اهو خبر اٿو ڇو؟ ڇو جو گهرن ۾ ٻوهاري ڏئي ڏئي ڏس منهن ڪيئن ٿي ويا آهن. پهريان سائين ويٺي مان آيو آهيان ڏاڍو عزت احترام سان ويهي رهي آهين ڄڻ مرشد لٿو آهي ته ڄڻ اچي. مرشد نه لٿو آهي هوء توکي ڏسي پريشان ٿي وئي آهي ته هي انسان ئي بچو آهي. نه ٿورو هن کي ڪنهن سائلينٽ ٿيڻ ڇڏيو کلي کلي ڪري کلو لافٽر اچن باقاعدي اندر ۾ جيڪو ماڻهو ويٺو آهي ان کي ٻاهر ڪڍو. اڇا. ٿورو لافٽر اچي. چاهي ته اصل ۾ گهٻرائي ٿي نه توهان ٻئي انون نمبر ماڻهو آهيو سمجهيا هن جي مون سان سيٽنگ هلي پئي توهان ٻنهي ڊسٽرب ڪيو آهي. اڇا. اصل ڳالهه اها هئا مان کي خبر آهي نه هن جي دل جي هو مون کي هڻڻ ائين ڪري ٿي ميسيج ائين ڪري ٿي دل لوگي يا جان لوگي. جان. دل لوگي يا جان لوگي سيٽ هوني ۾ ڪتنا ٽائيم لوگي. ائين ئي هاٿي ۽ ڪوئو هڪ ڏينهن آمهون سامهون ٿي ويا. ڪوئي هاٿيء کان پڇيو، تون ڪير آن؟ هن چيس، مان هاٿي آهيان. هاٿي وري ڪوئي کي پهريون دفعو ڏٺو، هن چيو، تون ڪير آن؟ ڪوئي چيس، مان به هاٿي آهيان. چيس، ائين ڪيئن؟ هاٿي ته مان آهيان. چي، ها بس فرق ايترو آهي، تون سکن جو پلل آهين، مان ڏکن جو پلل آهيان. سکن جو پلل آهي، ڏکن جو پلل هلندو. بس اها ئي ڳالهه آهي. پوء ائين ئي جي ڏکن سکن کدڙو وڃي پيو، ٽپيو روڊ جي ان پاسي ڏانهن، ائين ڪري آڪڙجي وڃي پيو. سهراب چيو ته ائين ڇو ٿو گهمين، تو ۾ مون ۾ فرق ڪهڙو آ؟ اهڙو غريب ماڻهو آ صفا ڪتي پالڻ جيتري وصيت ناهي هن جي. ۽ پاڙي ۾ اصل ۾ پنچ لائن آڻي ٿي اچي اڃا. غريب انتهائي غريب ماڻهو. پاڙي ۾ اگر ڪٿي چوري ٿيندي آ چور ايندا آهن نه پاڻ ئي ڀونڪي چور ڀڄائيندو آ. رات جو. رات جو مان سهراب ڏي ويم، ڪتي کي انڊيڪيٽر ۽ بلب هڻي پيو. مان چيومانس هي انڊيڪيٽر ۽ بلب ڇو ٿو هڻي؟ چيائين پاڙي وارن کي خبر پوي نه ته تنهنجي ڀاء موٽر سائيڪل ورتي آهي. ۽ هن کي وري ڪتا ايڏا پسند آهن، نسل هڪڙو ئي آهي نه اصل ۾. منهنجو ڪتو هيو، اهو اچڻ سان ئي هن کي چمي ڏيڻ، هن چمي ڏيڻ شروع ڪئي ڪتي کي. هاڻي مان چيو ڇا ٿو ڪرين؟ چي ڇڏ، مان چيو ڇڏ بابا ڇا ٿو ڪرين؟ چي نه مون کي ڪتا ڏاڍا وڻندا آهن. هاڻي مان چيو منهن هيڏو آهي ڪتي جو.